ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز يۇرتداشلار، ئەزىز شەرقىي تۈركىستان خەلقى. بۈگۈن ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇن لايىھىسىنى ئىمزالىدى. بۇ قانۇن بۈگۈن رەسمىي بىر قانۇنغا ئايلاندى، بۇ قانۇن لايىھىسى. بۇنىڭ پۈتۈن خەلقىمىزگە مۇبارەك بولسۇن، پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىگە مۇبارەك بولسۇن. ئاللا بۇ قانۇننىڭكى خەيرلەر ئەپ كېلىشىنى خەلقىمىزگە، خەلقىمىزنىڭكى ھازىرقى مۇشۇ تارتىۋاتقان ئازاب ئوقۇبەتىنى يەڭگىللىتىشىنى جانابى ئاللادىن تىلەيمىز. شۇنىڭغا بىز مۇشۇ كۈننى، مۇشۇ ۋەقەنى قۇتلۇقلاش ئۈچۈن، تەبرىكلەش ئۈچۈن ئامېرىكا خەلقىگە، ئامېرىكا ھۆكۈمىتىگە، ئامېرىكا سىياسەتچىلىرىگە رەھمەت ئېيتىش ئۈچۈن، شۇنداق يامغۇر يېغىۋاتقان بولسىمۇ، بالا-چاقىلىرىمىزنى ئېلىپ ئاقساراينىڭ ئالدىغا كەلدۇق. بىر نەچچە كۈنلۈك نامايىشلار سەۋەبىدىن ئاقساراينىڭكى يېنىغا بېرىش مۇمكىن بولمىدى. شۇنداق بولسىمۇ، ئۇزاقتا بولسىمۇ تۇرۇپ، ھەم ئامېرىكا خەلقىگە، ھۆكۈمىتىگە، ئامېرىكا سىياسەتچىلىرىگە مۇشۇ قانۇننىڭ چىقىشى ئۈچۈن ناھايىتى تىرىشچانلىق كۆرسەتكەن، مۇشۇ قانۇننى تونۇشتۇرغان سىياسەتچىلەرگە ھەممىسىگە رەھمەت ئېيتىش ئۈچۈن مۇشۇ يەرگە كەلدۇق. بىز ھەممىمىز ناھايىتى ھاياجان، مۇشۇ تاپتا نېمە سۆزلىشىمىزنىمۇ، گەپلىرىمنىمۇ تاپالمايۋاتىمەن. لېكىن بۇ قانۇن تارىخىي بىر قانۇن. بۈگۈن تارىخىي بىر كۈن ئۇيغۇرلار ئۈچۈن. چۈنكى ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ 70-80 يىللىق تارىخىدا تۇنجى قېتىم بىر دۆلەت، بىر ھۆكۈمەت، بىر سىياسەتچىلەر ئىگە چىقىپ، ئۇيغۇرلارنى قوللاش ئۈچۈن، ئۇيغۇرلارنى قوغداش ئۈچۈن بىر قانۇن چىقاردى. بۇ پۈتۈن خەلقىمىزگە خەيرلىك بولسۇن. ئىنشاللا باشقا دۆلەتلەرنىڭمۇ، مۇشۇ دېموكراتىك دۆلەتلەرنىڭ ئامېرىكىنى ئۈلگە ئېلىپ، ئوخشاش قانۇنلارنى چىقىرىپ، خىتاي ھۆكۈمىتىگە بېسىم ئىشلىتىپ، ئىنشاللا خەلقىمىزنىڭ ئۈستىدىكى بۇ ئازاب ئوقۇبەتنى يەڭگىللىتىشتە بىزگە ياردەم قىلىشىنى تىلەيمىز. ئىنشاللا بۇ قانۇن خەلقىمىزنىڭكى ئازادلىققا چىقىشى، ھۆرلۈككە ئېرىشىشى، مۇستەقىل بىر دۆلەت قۇرۇش ئۈچۈن تۇنجى قەدەم بولغۇسى.